بسم اللہ الرحمن الرحیم۔ اے سئیں ساݙے دوست ہن اور ساݙے رشتہ دار وی ہن، ساݙے مقتدی وی ہن، ساݙی مسجد وچ نماز وی پڑھدن، ساݙے نال ٻہوں اچھی خاصی محبت ونڈدن۔ انہاں دا ناں ہے، تعارف انہاں دا اے ہے، انہاں دا ناں ہے فیض محمد بن لال چانڈیا۔ اے ساݙے علاقے دی مشہور شخصیت ہن، انہاں دا ناں ہے فیض محمد لال والا، انہاں کوں آکھیا ویندے، فیض لال والا۔ تے مشہور ہن شخصیت، نمازی ہن پنج وقت دے، اور ساݙے ٻہوں اچھے خاصے دوست ہن۔ تے ہن ساݙے کولوں عمر دے کافی، ساݙے ابے ہوراں دی عمر دے، انہاں دی عمر جو ہے وݙی ہے۔ لیکن دینی نسبت دے نال ساݙے بھرا وی ہن، میں سمجھو بھرا ہن، دوست ہن، تے تبلیغی بھائی ہن ساݙے نال۔ تے انہاں کنے ہݨ اساں اے پچھدے ہیں جو تہاݙا، پہلے تے انہاں دی ݙاڑھی شیو ہئی، نماز شمازاں بالکل نہ پڑھدے۔ ہݨ انہاں کنے پچھݨ چاہندے ہیں کہ تساں نماز دی طرف کیویں آئے وے تے کیویں تہاݙی رغبت تھئی ہے ان تے۔ تے الحمدللہ تساں ایں ٹائم پنج وقت دے نمازی وی ہیوے تے جماعت نال وی وقت لائے وے۔ تے اوندے بارے تھوڑا جیہاں تعارف سرائیکی زبان وچ سݨیسن تہاکوں۔ شکر تے الحمدللہ ہے، اللہ ساݙے اتے راضی تھی پئے، اللہ اپݨے در تے آوݨ دی توفیق ݙتی ہے۔ کوئی ساݙی کمال کائنی، اے اللہ سوہݨے دی کمال ہے جو اپݨے در تے آوݨ دی توفیق ݙتی ہے۔ بھراؤ دوستو، اساں سارے ݙینہہ جوڑے واہندے ہاسے، واہندا کریندے ہاسے، ماشاءاللہ۔ اتھوں کنے اساں لݙ کے اتھائیں آ ڳئے ہیں وستی دے وچ۔ اتھاں وی ساݙے نال مسجد ہئی، کوشش ہوندی ہئی ساݙی نماز آلی، ایویں یکا ٹل ناسے۔ الحمدللہ اپݨے گھر وچ آ نماز ادا کریندے ہیں۔ بس ایہہ حال وال جی بھراوو دوستو، بس ایویں چلے دا نمونہ ایویں کیتا ہاسے، چلہ تھی چلی آئے ہیں، خاص کہاݨی تیری ہوتی ہے۔ کوشش ہوندی ہے سئیں، اللہ راضی تھیوے پیا، بس ساݙی ایہا کوشش ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تہاکوں خوش رکھے سئیں، جزاک اللہ۔ اساں آہدے ٻیٹھے سے ہݨ جماعت ویندی پئی چلے واسطے، سارے رشتہ دار ویندے پن۔ تے اساں بھائی ہوریں کوں آکھیے، تے بھائی ہوری وی یا انہاں کوں ہݨ ماموں ہوری اساں آکھ سڳدے ہیں، چاچو وی ہر لحاظ نال، لیکن تبلیغی نسبت نال پچھے زیادہ ساݙا جناں او ہوندی بھائی بھائی آکھیا ویندا رہندے، تاں واسطے اساں کوں اپݨا بھائی آہدے ٻیٹھے ہیں۔ ہر مسلمان بھرا بھرا ہے۔ تے ہݨ آہدا ٻیٹھے بھئی میݙے تقاضے ہن، تاں واسطے میں جناں بھئی چلے واسطے نہ ونڄ سڳدا۔ تے ہݨ تاں تقاضے تاں سارے ختم کیتی ٻیٹھے، وت ہݨ آخر تقاضے یکے ختم ہن، ماشاءاللہ، آل اولاد ساری پرنائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو گھر وچ اکیلے ہوندن، کیونکہ چھوٹا پتر انہاں دا ہوندے، ٻاہر ہوندے، ایں واسطے اتھائیں ہوندن۔ تے ٻاہر انہاں دا تاں واسطے اکیلا ہوندے۔ تے اللہ سوہݨے دی ذات ساکوں تہاکوں جو ہے سارے مسلماناں کوں جو ہے دین دی خدمت والا، اخلاص والا بݨاوے۔ آمین ثم آمین۔